انا تنهنجي ڀاء سان جن جن جهيڙو ڪيو آ، مونکي ٽنگ جو ان جو قسم آ. تون خالي ان جا نالا ٻڌاء مونکي. ڇو ان کي خبر ڪونهي نه ته هن شهر ۾ مڙس ماڻهو جيڪو آ ائين ئي آئون هڪڙو ڇا ٻڌي. ها منهنجو تون خالي نالو وٺ سڄي خبر. اوهي جو ڪتو اڃا جي اهو ڏسي. ڪتو؟ خدا جي ڪا مار پوني هتي مڙس ماڻهو جي جهيڙن جون ڳالهيون پيا آئون چيو ڪتن جي پويان ڇا هلي ته ذرو به عقل ڪونهي نه ڪي ٻه ٽي درجا پڙهي پوء ڇا ٿي پئي اوهان کي سو ٻڌو ڇا نه ها پوليس ۾ نه وڃو ڪٿي به رپورٽ نه لکايو ڊائريڪٽ مون سان رابطو ڪريو. اوهي منهنجي ٻڪري اڃا جي ته ڏسي. آئون ڪو ڌراڙ آهيان ڇا ٿي بابا آئون ته فون تي پيو ڳالهايان جهيڙن جون ڳالهيون پيا ڪو مرڻ ٿي هل ته هل. ٻار کي ذرو به عقل ڪونهي نه. سو ٻڌي ٿا نه. ها تنهنجي ڀاء سان جن جهيڙو ڪيو ان جي آئون رت رت جو پلاند ڪندوس اوهين ڪنهن ڳالهه جو ٽينشن نه ڪريو. ها آئون مران ته ڀلي مري وڃان تنهنجي ڀاء کي ڪجهه ها. ڏانٽو وڃان جو ڏٺي. ڏانٽو؟ او سامهون وڏو وڻ ڏسي پيو ان هيٺان پيو آ. ٺيڪ آ جناب ڏاٽو پيو هوندو نه اتي کان آئون ڏاٽي جي پويان آهيان. جهڙو گاهه پيو ڪريان. جان بس الاء ڪير نه پيا اچو ڪنڌ ۾ مٿي ۾ اچو لڳن. ڀائو هي کير جو دڪان ڪٿي آ؟ ڪنهن جو؟ کير جو. کير جو دڪان؟ بابا ڳالهه ٻڌ ذرو به عقل دماغ ۽ نه ڇو جي رت پڻ هتي جهيڙن جون ڳالهيون ڪرن هتي ڪارتوس هلندا گوليون هلنديون ماڻهو ٿا مرن هتي کي آئون ڇا کير جي دڪان لاء بيٺا آهيان ڇا؟ ذرو به عقل ڪونه. بابا منهنجي گڏي وڃائي. ها؟ گڏي. گڏهه وڃائي؟ ها. آئون ڪو چاهي ته گڏهن جو واپاري آهيان يا آئون اوهان جي ڳوٺ جو چوڪيدار آهيان هتي آئون ته جانا سان ڳالهايان پيو تون گڏهن جي پويان آهين ڇا؟ نڪر ته هل. تيرو دماغ آهي نه يا ڪونهي نه يار؟ ها جانا تو گڏهن ڏٺي گڏهن کي ڇڏي ڪر تو تنهنجي ڀاء کي ڪير ڪير وڙهيا آهن ان سان تون خالي نالا مون کي واٽس اپ ڪري موڪل باقي آئون ڄاڻان منهنجو ڪم ڄاڻي خدا جي ڪا مار پئي گينڊا ڇو جي مٿي ۾ لڳو آهين. بابا اهو جهنگ ڪٿي آهي جهنگ ڪٿي آهي وڃڻو آهي باٿ روم. تون هيئن ڪر هتي ئي ويهي رهو منهنجي اڳيان هتي ويهي رهو. هتي؟ ها هتي ويهي رهو هتي. خدا جي ڪا مار پئي وڃي رهه پريان مر ڪٿي وڃي ويهي رهو وڃي آئون ته جانا سان ڳالهايان يا اوهان کي هيڏا هني جون جڳهون ٻڌايان ٽر ته نڪر اڳيان هل گهر ٿي. ها جانا مونکي ٿورو پيٽ ۾ سور پئي پيو تنهنجي ڀاء جي دشمن کي ڏسون ٿا پوء آئون اچان ٿو.